امانة الله عليكم، اللي يشوف هذا المقطع خليه يشاركه مع الجميع وسووا له عادة نشر، لان مهم جدا وبفائدة لكم. لتقوية الذاكرة والحفظ، يعني اللي ذاكرته ضعيفة وما يحفظ بسرعة، اكو خلطة عن امير المؤمنين صلوات الله وسلامه عليه لتقوية الذاكرة وتخليك تحفظ. شنو هاي الخلطة؟ تجيب عسل طبيعي يكون اصلي، وتجيب سعد مطحون، وتجيب زعفران هم مطحون، تخلطهم كلهم سوية، ويوميا تاخذ لك عريق خاشوقة. هسه خاشوقة ما شاي، خاشوقة ما اكل، بعد هاي انت بكيفك مخير. يقول امير المؤمنين صلوات الله وسلامه عليه: اخشى على اللي يستعمل هذه الخلطة او هذه الخبطة ان يصبح ساحرا من شدة الحفظ. اللهم بحق محمد وآل محمد يجعلنا واياكم من يستمع على القول فيتبع احسنه. واخر دعوانا الحمد لله رب العالمين، وانا لله وانا اليه راجعون.